بابا کا نام انوار الحق ہے۔ میں پھر سے ایک بار اپنی پاکٹ منی سے 1000 کا اعلان کرتا ہوں اور سب لوگ سر کے پیسے دیں تاکہ یہ کام جلدی ختم ہو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ احد، اللہ الصمد۔ اللہم صل علی محمد۔ اللہم بارک علی محمد۔ اللہم ربنا اغفر لی۔ یا اللہ، یہ نیاز اپنی بارگاہ۔ آمین۔ دعوت اپنی بارگاہ۔ اللہ، آمین۔ انہاں لوکاں کی کاوش نہ یار، ایک کم ہو رہا اللہ۔ آمین۔ نیک حاجتاں اللہ پوریاں فرما۔ شوکت نذیر صاحب جی۔ شوکت نذیر صاحب۔ قاری شوکت نذیر صاحب نی طرفوں اے دعوت ہے، اللہ پاک قبول و منظور فرمائے، نیاز جڑی ہے۔ یا اللہ، ان کی دین کو، یا اللہ، انہیں صحت کاملہ عطا کر، کاروبار برکت عطا کر، یا اللہ۔ یا اللہ، انہیں یا اللہ، کاروبار وچ برکتاں نازل فرمائیے۔ آمین۔ یا اللہ، باقی جتنے بھی اپنے ممبران یا جڑے کیتے، اللہ سارے نے تے، یا اللہ، درجات بلند۔ اللہ سارے کی جتنی مصیبتوں کو دنیا کا دور کر، یا اللہ، کاروبار، جان مال کی، یا اللہ، انہیں کاروبار کی۔ آمین۔ جمیع المومنین۔ اللہ تعالیٰ۔ یونیک اوسو براڈلا نے ساریاں دوستاں کی السلام علیکم۔ ماجد خان بولی رہیا جی۔ جناب، اساں نا اج نا جڑا کھانا آ، اگے وی تساں کی ویڈیو اپلوڈ کیتیاں، قاری شوکت نذیر صاحب نی طرفوں ہے جی۔ اے جناب اساں نی دیگ پکی رہی ہے۔ اج جڑا نا کھانا انہاں نی طرفوں ہے۔ باقی میں جڑا نا سارے جڑے اوورسیز آلے اساں نے دوست بھائی نے، انہاں کی ریکویسٹ کرنا جی، تساں پریشان نہیں ہونا۔ انشاءاللہ، ضمیر شاہ صاحب اور ماسٹر آصف جاوید صاحب، شفیق بٹ صاحب، انکل افضل صاحب، شہزاد مکہ، اس تی بعد جتنے بھی دوست ہیں جی، انہاں کی انشاءاللہ میں پہلے بھی دسیا ہویا، جدوں تساں پاکستان ایسو، جتنے بھی آئے ہو، انشاءاللہ تساں کی اسے طرح اساں نال جی تساں نی دعوت کرساں۔ اور جڑا نا وقتی جڑا نا تساں اس ویڈیو پر ہی اتفاق کرو سارے دوست بھائی جڑا نا، تے تساں کی نال نال جڑا نا اپڈیٹ کرساں جی۔ اشتیاق مغل صاحب ہن جی، اے جڑا نا دیگ پکائی رہے۔ تے باقی جڑا نا روڈ نا کم اساں نا جاری ہے۔ او جڑا نا، ہن جاساں اتھے روڈ پر تے تساں کی نال نال اپڈیٹ کرساں۔ راجہ عجائب صاحب اتھے ہی۔ باقی جڑا نا، انشاءاللہ تساں کی جڑا نا، ہور کوئی تھوڑی دیر تک جڑا نا، اپڈیٹ کرساں جڑا نا کم نے حوالے نال وی۔ اور کھانا جڑا نا اج شوکت نذیر صاحب نی طرفوں ہے جی۔ میں انہاں نا تہہ دل سی شکریہ ادا کرنا اور دعا کرنا جی، اللہ پاک انہاں کی صحت سلامتی اور لمبی عمر عطا فرمان۔ باقی انشاءاللہ جڑا نا، تھوڑی دیر تک تساں جڑا نا، اپڈیٹ کرساں کم نے حوالے نال ہی۔ والسلام۔ ایک دفعہ پھر حاضر ہاں جی۔ اے اساں نی جی ہن ٹیم بیٹھی ہے جی۔ اپنی ٹیم بیٹھی ہے۔ تے بھائی ظفیر ہوری بیٹھے ہیں جی، تے اے پلیٹ وی تکی گھنو، اے بوٹیاں تکی گھنو، عتیق صاحب جی، مولوی شراز اور اشتیاق، اے تکی گھنو جی، اے پلیٹ ہے جی ضمیر حسین شاہ صاحب نی، ماسٹر آصف جاوید ہوروں نی۔ اے انہاں نی طرفوں ایک پلیٹ ہے، تے باقی اساں اپنی جا بعد ہی جڑا نا کھاساں۔ ہاں، نال ٹی وی آ۔ اوکے، السلام علیکم۔ بالکل جی، اعجاز صاحب، بڑی مہربانی، شکریہ تساں دسیا۔ میں پہلے وی یہی گل دسی ہے، شاید کوئی میرے خیال ہی او ویڈیو تساں نہیں سنی یا کوئی، میرے خیال ہی کوئی اس چ جڑا نا او وائس پرابلم سی۔ اے قاری شوکت صاحب، شوکت نذیر صاحب پیسے بھیجے سی کہ گروپ نی طرفوں سی کھانا، بالکل ایسا ہی ہے۔ میں انہاں نے شکریہ ادا کرنا اور گروپ نے ساریاں دوستاں واسطے دعا کرنا جی، اللہ انہاں ساریاں کی سلامت رکھن اور ساریاں نی۔ السلام علیکم۔ گروپ نے تمام ممبران کی پیار بھرا سلام جی، ماجد خان بولی رہیا۔ اگے ویڈیو اپلوڈ کیتیاں جی۔ اج نی جڑی نیاز ہے جی، اے قاری شوکت نذیر صاحب نی طرفوں ہے جی، پورے گروپ واسطے، گروپ نی طرفوں جڑا نا جڑے اتھے ٹیم کم کری رہی ہے، انہاں واسطے جی میں شکریہ ادا کرنا جی شوکت نذیر صاحب نا، اور دعا کرنا کہ اللہ پاک انہاں کی مزید ترقیاں عطا فرمان اور انہاں کی صحت تندرستی دین اور انہاں نے گھر ہی جڑا نا مصیبتاں پریشانیاں تھی اللہ پاک انہیں بچائی تے رکھے اور انہاں نے کاروبار ہی مزید ترقیاں اور آسانیاں پیدا کرن۔ اج نی جڑا دعوت ہے، او قاری شوکت نذیر صاحب نی طرفوں سی۔ انہاں تقریباً 2 ہفتے پہلے پیسے بھیجے سن، لیکن اساں کی نہیں سی ٹائم ملی رہیا، کیونکہ بندے پہلے بکنگ کرائی ہوئی سی ساریاں بندیاں۔ تے انشاءاللہ اساں جڑا نا اج جڑا نا انہاں نی طرفوں اے بکرا ذبح کیتا، نیاز دتی ہے، اور دعوت جڑا نا اج قاری شوکت نذیر صاحب نی طرفوں سی۔ مولوی شیراز صاحب وی گوشت بنائی رہے جی، مولوی عباس صاحب جڑا نا اے بنائی رہے۔ میں تساں دوستاں بھائیاں کی دس چھوڑاں۔ والسلام۔ السلام علیکم۔ گروپ نے سارے دوستاں کی پیار بھرا سلام جی۔ اس لے اساں نا کھانے نا ٹائم ہوئی گیا جی۔ کھانا سرو کری رہے ہیں جی راجہ شیراز صاحب اور اشتیاق مغل صاحب۔ اج نا جڑا کھانا آ، اے بھائی سلیم صاحب ہن جی۔ اج نا کھانا اگے وی تساں دسیا، قاری شوکت نذیر صاحب نی طرفوں ہے جی۔ ماشاءاللہ، بڑا اچھا کھانا انہاں دتا جی۔ اساں انہاں شکریہ ادا کرنے اور دعا کرنے اس واسطے جی، اللہ پاک انہیں سلامت رکھن اور انہاں نے صدقہ اپنی بارگاہ قبول و منظور فرمان۔ انکل خالد صاحب جی بڑے دناں بعد سپیشل ہے جی، نہیں آندا جی، انہاں نی صحت خراب سی۔ تے اے نسن اچھنے، لیکن اساں گروپ نی طرفوں اساں کی ہے کہ سارے جڑے ممبر اتھا یا روزانہ جڑے اچھنے سن، انہاں کی وی ہے دعوت۔ باقی اے کھانا جاری ہے اساں نا جی۔ راجہ زاہد صاحب جی صبح نی ڈیوٹی انہاں دتی ہے جی، راجہ زین، مہتاب چوہدری، باقی جتنے وی ہیں جی دوست احباب ہے، عتیق تجارت صاحب جی، اے وی صبح نے اتھے ہیں جی۔ باقی جڑا نا ضمیر شاہ صاحب کی میں سپیشل ماڑا میسج ہے جی کہ تساں نی جڑی پلیٹ ہے نا، تساں نے حصے نا، او وی میں کھاساں۔ تے ماسٹر آصف جاوید صاحب نا جڑا آ حصہ، او وی ماڑے کول ہی ہے۔ تے باقی بھائی سلیم دا عجائب، جس کسے ہور کولوں پچھنے، پچھی گن، انہاں دو بندیاں نا جڑا نا او حصہ، او میں ہی کھاساں جڑا نا۔ تے باقی انشاءاللہ شاہ صاحب تساں اچھو، انشاءاللہ تساں کی اساں جینے رہاں، تے اساں تے تساں کٹھے ہاں اتھا، تے انشاءاللہ بکرا حصہ تے ذبح ہوسی، او تساں کی دعوت دیساں انشاءاللہ۔ شفیق بٹ صاحب، شفیق بٹ صاحب نا وی حصہ جڑا نا، او وی میں ہی جی اج کھاساں۔ باقی آصف محمود براڈلوی صاحب جی، انہاں خواہش مند اس محفل وچ اچھنے واسطے، اس دعوت وچ میں انہاں نا وی شکریہ ادا کرنا جی، اور انہاں کی وی میں سپیشل آخنا کہ جس لے وی تساں آئے ہو پاکستان، انشاءاللہ تساں کی وی دعوت دیساں جی، اور جتنے وی تساں دوست بھائی باہر ہو، تساں اچھو، اساں انشاءاللہ تساں کی دعوت دیساں، بلکہ میں خود اپنی طرفوں دعوت دیساں، جتنے وی ہیں احباب۔ باقی جڑا نا، میں ایک دفعہ پھر شوکت نذیر صاحب نا شکریہ ادا کرنا جی، بہت ہی اچھا پروگرام انہاں کیتا آ۔ اساں نی ڈیوٹی لائی اس نے کہ انہاں سپیشل آخیا سی کہ بکرا تساں گھننا آ، اور جڑا نا اے لیبر کی اور جڑے ممبر اتھا آئے ہو، انہاں کی جڑا نا کھانا پیش کرنا۔ تے اساں اپنی طرفوں پوری کوشش کیتی ہے جی کہ ہر چیز جڑا نا او اساں پیش کری سکاں۔ باقی کھانا جاری ہے تے تریاں بندیاں نا حصہ تے میں کھاساں۔ باقی بھائی سلیم جڑا نا تے عجائب صاحب، او اپنے اپنے جڑے بندے ہیں او ملی گھنن تے جڑا نا او انہاں نے حصے نا او کھائی اوڑسن۔ اساں یہی کری سکنے جڑے اتھے ہیں، ہن اتھے تاں اساں بھیجی نہ سکنے۔ تے بہرحال چلو، انشاءاللہ تساں ایسو جی تے اساں جڑی اے ٹیم ہے اساں نی طرفوں بلکہ ماڑی طرفوں تساں سارے دعوت ہوسی۔ جڑے بندے بیرون ملک وچ، خاص کری ضمیر حسین شاہ صاحب اور ماسٹر آصف جاوید صاحب جی ماڑے استاد وی ہن، انہاں کی وی، اور شفیق بٹ صاحب ہن، باقی آصف محمود براڈلوی صاحب اور باقی جتنے دوست احباب ہن جی، سارے کی انشاءاللہ۔ باقی بھائی مختار جس لے آئے تو انشاءاللہ اساں امید ہے جی کہ اساں نی او دعوت کرسن جڑا نا، بکرے ترے چار پٹھے ہوسن جڑا نا، اللہ نے بس خیر رہی۔ تے اے بٹ صاحب جی، رقیب بٹ صاحب وی اتھے ہن۔ طارق بٹ صاحب تھوڑی صحت نہیں ٹھیک جی، اس وجہ تھی فون پر گل ہوئی سی، انہاں نی صحت کافی خراب ہے، بخار ہے کافی انہاں کی۔ تے اساں انہاں کی آخیا تساں ریسٹ کرو، اے گھر ہی، لیکن کافی بیمار ہن، کل تھی بالکل انہاں تھی اٹھن نہیں ہویا۔ دعا کرو انہاں واسطے، اللہ پاک انہاں جلد صحت یاب کرن۔ باقی جیڑا نا انشاءاللہ جی، انکل ایوب صاحب وی بکرے نا آخیا وا، ہن تکنے آں جیڑا نا، انکل رحمت اللہ صاحب جی، انہاں وی کوئی آخیا سی، انہاں نی می شک ہے دعوت آ، مرگلے نی انہاں آخیا سی، تے انشاءاللہ جیڑا نا ہن نیکسٹ می شک ہے انہاں نی ہوسی۔ کل مرگلہ ہوساں، تے رائے رحمت اللہ ہوراں نی طرفوں جیڑا نا آفر سی 2 دن نا کھانا۔ ہاں، ایک ادھ بکرا ہوئی جائے تے پھر ٹھیک ہے۔ باقی جی، ہنسی مذاق معاف کرے، انشاءاللہ جیڑا نا، روڈ نا کم اساں نا زور و شور نا جاری ہے۔ اج جیڑا نا، اے امید ہے اساں نا سٹیپ ختم ہوئی جاسی تے پھر کل اساں مرگلہ جاساں۔ باقی ساریاں دوستاں نا شکریہ جی جیڑے اس گروپ وچ اچھی حاضری دینے، اسپیشلی تاج ایڈووکیٹ صاحب، انہاں نی ویڈیو وی تکیاں جی، خوش آمدید آنے آں انہاں کی۔ اور انہاں کی آنے آں کہ تساں اچھو، روڈ تساں چیک کیتی ہے تے تساں کم کرو اپنے علاقے کی، اپنے جتنے تساں نے جاننے آلے نے انہاں کی آخو کہ اتھے جتنے مخیر حضرات ہن او جیڑا نا حصہ بان اس روڈ پر جیڑا نا، اور اساں امید ہے کہ تساں انشاءاللہ اسے تے بڑھی چڑھی تے جیڑا نا او کم کرسو اساں نے گروپ واسطے۔ باقی ساریاں دوستاں نا شکریہ جی جنہیں ڈونیشن وصول ہوئی ہے۔ ویڈیو کلپ کافی لمبا ہوئی گیا تے میں وی ہن جیڑا نا کوئی بہنے نی تیاری کراں جی۔ بندے جیڑا نا بڑی سپیڈ نال لگے ہوئے نے۔ تے اوکے، اللہ حافظ۔